السلام علیکم دوستو، میں ہاں محمد عرفان تے تساں ݙیہدے پئے ہو ساݙا چینل سوچ اپݨی اپݨی۔ اساں شادن لنڈ اچ موجود ہیں، ساݙے نال سرائیکی وسیب دے علاقے دے شاعر یاسین خان پھروانی صاحب موجود ہن۔ انہیں تھوڑا جیہا وقت ݙتے، انہیں کنے شاعری سݨدے ہیں، تھوڑا جیہا تہاکوں چس چویندے ہیں، مزہ چویندے ہیں، انشاءاللہ اپڈیٹ رکھیندے ہیں، ساݙے نال رہسو۔ یاسین خان، خیریت ہے؟ اللہ دا۔ ٹھیک ہو؟ بالکل ٹھیک۔ طبیعت فٹ ہے؟ اللہ پاک دا کرم۔ اللہ خوش۔ تساں ٹھیک ہو؟ الحمدللہ۔ خیریت؟ فٹ، بالکل۔ سر بہترین۔ تہاݙیاں حیاتیاں ہوون، تاں سݨدا تاں روز رہ ویندے ہیں۔ ہاں، بالکل۔ اڄ آئے وے، تہاݙی مہربانی، چلو زیارتاں کروائے نے۔ مہربانی۔ یاسین خان، دوستیں کوں کوئی قطعہ وغیرہ، کوئی غزل، کوئی ݙوہڑا کجھ سݨواؤ۔ ظاہری ڳالھ ہے، تہاݙے چاہݨ والے ہوسن، تہاݙے دوست ہوسن۔ ٹھیک ہے سئیں، میں ضرور سݨینداں ݙوہڑا۔ نئیں کہیں جا دھاں ارداس ݙتی، ہر حال اچ حال لکائی پئے ہیں۔ واہ۔ توڑے ضعف ضعیفی ݙے ڳئے ہن، لا مینجاں وال لکائی پئے ہیں۔ واہ۔ سجھ بھوئیں توں چھوٹا کیوں ݙسدے، یاسین اے ڳالھ لکائی پئے ہیں۔ ساݙے نیڑے تھی تیکوں سدھ پووے، اساں گنجیں لعل لکائی پئے ہیں۔ واہ، بالکل، واہ۔ میݙا ہک تعارفی بند ہے جڳ مشہور۔ کݙی سوچئی معجزے کیا ہوندن، ونڄوں روح وچ رچ اے معجزہ ہے۔ واہ، بالکل۔ توں آپ سݙائیں ساکوں نال ٻلہائیں اتے ہووے سچ اے معجزہ ہے۔ واہ سئیں، واہ، واہ۔ محفوظ رہے گھر ککھیں دا، ہووے بھا دا مچ اے معجزہ ہے۔ واہ۔ توں نہ ٹکریں یاسین ساکوں، اساں پووں بچ اے معجزہ ہے۔ واہ بھائی واہ، اساں پووں بچ اے معجزہ ہے۔ عرفان خان، بالکل۔ اے ہک بند جیڑھے صوبے محاذ لائے ودے ہن نا ووٹاں دے موسم۔ بالکل، خسرو بختیار جے کوں لیڈ نہ، نہ، کرنا۔ سارے کوں، سارے دوست جتنا بھی ہے، بالکل۔ او اوندے متعلق تھوڑا جیہاں۔ ضرور، ضرور۔ ہتھ کیندے خون تلاش کروں، کل قاتل چور تے گم تھی ڳئے۔ ہائے ہائے، کیا کمال۔ ہتھ کیندے خون تلاش کروں، کل قاتل چور تے گم تھی ڳئے۔ واہ، واہ بھائی واہ۔ ساکوں خواب ݙکھا خوشحالی دے، ول ماس لپور تے گم تھی ڳئے۔ واہ بھائی واہ، زبردست۔ توڑے پیرا صاف پئے راہزن دا، ہا وزبر زور تے گم تھی ڳئے۔ واہ۔ یاسین محاذ منافق وی، ساݙے ووٹ چھچھور تے گم تھی ڳئے۔ ہائے ہائے ہائے، واہ واہ، ساݙے ووٹ چھچھور تے گم تھی ڳئے۔ جی ہاں۔ ایویں لڳدا ہے گم تھئن؟ ہاں، کتھن؟ ݙسدے کوئی، سب کجھ لڳا ڳئے۔ بالکل ایویں، صحیح ڳالھ ہے۔ ہاں۔ ٻیا کجھ؟ ہاں، ݙوہڑا تو۔ جی، جی۔ تے وت پت بے پت اعتبار کیہیں، جݙاں دود دلیل تے پرکھیا ڳئے۔ ہائے ہائے، واہ بھائی واہ۔ کوئی کتنے ظرف دا مالک ہے، ہر ہولا حیل تے پرکھیا ڳئے۔ واہ، بالکل۔ لڳے وقت انسان کوں پرکھݨ تے، ہا نانگ تاں گھیل تے پرکھیا ڳئے۔ یاسین ہئی مشک محبت دی، ہر مخلص میل تے پرکھیا ڳئے۔ واہ، بالکل واہ۔ بس ایویں۔ ہر مخلص میل تے پرکھیا میل تے پرکھیا ڳئے، ہاں۔ ظاہری ڳالھ۔ بالکل۔ لیکن ویسے ہک چیز ہے کہ بندے کوں پرکھݨ نہیں چاہیدا۔ موقع جیلے آندے بندہ خود سمجھ آندے۔ ہاں، او تے ڳالھ ہے سئیں، بالکل ایویں ہے۔ لیکن جیلے بندہ پرکھݨ دی ہک ذہن بݨائی کھڑا تے شاید اوں پیمانے تے نہ فٹ آوے کوئی۔ اوکوں انگریزی وچ آہدن ایکسپوز تھیوݨا۔ ایکسپوز تھیوݨا۔ او تاں ٹائم تے ایکسپوز تھی، او اچھی ڳالھ ہے۔ ہاں، ہاں، ٹائم تے۔ ایگزیکٹلی۔ اچھا یاسین خان، ہݨ کیا سݨویندے پئے ہو؟ ہݨ تہاکوں ولا ہک ݙوہڑا۔ ہاں، ضرور سݨواؤ۔ تیکوں رلدے راہیں مل پئے ہیں۔ واہ۔ تہوں ساکوں رول سمجھدیں توں۔ ہائے ہائے۔ اونویں ہر اوں شے توں قیمتی ہیں جیکوں ٻہوں انمول سمجھدیں توں۔ واہ بھائی واہ۔ اے وی سچ تاں ہے یاسین ساݙی ہر ڳالھ مخول سمجھدیں توں۔ واہ۔ کݙی لکھسیں ضرب المثلیں وچ جیکوں اڄ بڑدول سمجھدیں۔ ہائے ہائے واہ، جیلے گزر ویسوں یا جیلے کائنا ہوسوں۔ واہ، زبردست۔ ایویں ہوندی ہے۔ غزل۔ اچھا، بالکل۔ غزل سݨوا ݙیو۔ لکھدے نسے قصیدے کہیں دی وی شان دے۔ واہ۔ توڑے وسیب وسدے ہیں خواجیں تے خان دے۔ واہ بھائی واہ۔ لکھدے نسے قصیدے کہیں دی وی شان دے۔ توڑے وسیب وسدے ہیں خواجیں تے خان دے۔ واہ۔ ݙیہدا ہے خواب جیرھا پیرس لاہور دے۔ واہ بھائی واہ۔ کیویں بھلا سمجھسی او مسئلے دمان دے۔ ہائے ہائے، واہ۔ ݙیہدا ہے خواب جیرھا پیرس لاہور دے، کیویں بھلا سمجھسی او مسئلے دمان دے۔ ودھ کے کیرھی قیامت گزرسی اوں شخص تے، لنڈے توں سوٹ گھن آئے دھیریں جوان دے۔ ہائے ہائے ہائے۔ ودھ کے کیرھی قیامت گزرسی اوں شخص تے، لنڈے توں سوٹ گھن آئے دھیریں جوان دے۔ بکھ توں وݙی بیماری نئیں کوئی جہان تے۔ بالکل۔ ݙتے نہ کر حوالے ہر جا قرآن دے۔ بکھ توں وݙی بیماری نئیں کوئی جہان تے۔ ݙتے نہ کر حوالے ہر جا قرآن دے۔ یاسین سچ الیسوں نیزے دی نوک تے۔ واہ۔ خطرے ݙرا نی سڳدے ساکوں سنان دے۔ واہ بھائی واہ، خطرے ݙرا نی سڳدے۔ لکھدے نسے قصیدے کہیں دی وی شان دے۔ توڑے وسیب وسدے ہیں خواجیں تے خان دے۔ واہ، کیا کمال ہے سئیں۔ ساکوں لبھݨئی اپݨے نیڑے لبھ۔ واہ، بالکل۔ یا شہ رڳ وچ یا پیریں وچ۔ واہ، کیا کمال ہے سئیں۔ منہ زور نناون نفرت دے، کجھ دیر لکا چا پیریں وچ۔ واہ، بالکل۔ جے بخشیں حوضن کوثر دے، جے لاویں بھا لا پیریں وچ۔ تیݙے ڳل یاسین نسے پوندے، ساکوں پیندی تاں پا پیریں وچ۔ ہائے ہائے، واہ واہ۔ چل۔ اچھا دوستو، جیویں پتہ ہے یاسین خان کے ٻیٹھے ہیں، چنڳے چنڳے ݙوہڑے قطعے غزلاں سݨیندے ٻیٹھے ہیں۔ یاسین خان، کجھ ٻئی سݨواؤ دوستاں کوں چس آندی پئی ہے۔ ٹھیک ہے سئیں۔ توں کول ہاویں خوشبوئیں ہن۔ واہ، واہ۔ ہن پھل باغات دی ٻئی چس ہئی۔ واہ، بالکل۔ اونویں چس وی ہئی، اونویں تس وی ہئی، تن من سکرات دی ٻئی چس ہئی۔ واہ۔ توڑے جسم ہا پاݨی پیریں تئیں، رم جھم برسات دی ٻئی چس ہئی۔ ٻئی چس ہئی۔ یاسین جہان دی ہر شے توں، رلے تیݙے رات دی ٻئی چس ہئی۔ ہائے ہائے، واہ بھائی واہ، بالکل۔ بالکل۔ ݙوہڑا سݨاندا پیاں تہاکوں۔ ݙوہڑا سݨوا ݙیو۔ جی ہاں۔ توں مل پئیں کل کائنات دی، ہݨ کوئی چیز حضور ضرورت نئیں۔ ہاں، بالکل۔ نہیں لوڑھ بہشت باغیچیں دی، غلمان تے حور ضرورت نئیں۔ واہ۔ تیݙے لمس شراب دی مستی وچ، ملے جام طہور ضرورت نئیں۔ صحیح۔ یاسین قرآن دے ہوندیں ہوئیں، تورات زبور ضرورت نئیں۔ واہ۔ ہک تیݙے نال جو سونہہ تھئی اے، واہ بھائی واہ۔ سئے سو نال ݙندی تھی ڳئی اے۔ ہائے ہائے۔ محبوب خان۔ ارشاد۔ ہک تیݙے نال جو سونہہ تھئی اے، سئے سو نال ݙندی تھی ڳئی اے۔ ساہ گھنݨے پوندن ڳݨ ڳݨ کے، پل پل پابندی تھی ڳئی اے۔ واہ بھائی واہ۔ تیݙی تانگھ اچ تیݙو تݨدیں ہوئیں، تند تندی تندی تھی ڳئی اے۔ واہ۔ تیں بن یاسین نسے رہندے، ایہا عادت گندی تھی۔ ہائے ہائے، واہ، کیا کمال ہے، کیا کمال ہے، زبردست۔ مہربانی۔ یاسین خان، ہک ساݙی فرمائش ہے، میکوں بڑا تہاݙا ݙوہڑا بڑا پسند ہے کہ ناظرین کوں، میکوں امید ہے دوستیں کوں وی پسند ہوسی، سر آئے یاسین بھڳیج ویسن، ݙینہہ سخت ہمیشہ نہیں رہندے۔ ٹھیک۔ اے لازمی سݨویسو، بالکل وی۔ ٹھیک ہے، عرفان خان دی فرمائش تے۔ بالکل۔ کݙی سوچئی پھل خوشبوئیں دے۔ واہ، بالکل۔ اے وقت ہمیشہ نئیں رہندے۔ صحیح۔ جیویں دھپ جاں ہک جا نئیں رہندی، ایویں بخت ہمیشہ نئیں رہندے۔ واہ، واہ، کیا کمال۔ توڑے تخت نشیں فرعون ہووے، اے تخت ہمیشہ نئیں رہندے۔ واہ۔ سر آئے یاسین بھڳیج ویندن، ݙینہہ سخت ہمیشہ نئیں رہندے۔ واہ، کیا کمال ہے یاسین۔ مہربانی۔ ٹھیک ہے سر۔ ٹائم ݙیوݨ دا شکریہ سر۔ اللہ تعالیٰ خوش رکھے۔ مہربانی۔ ٹھیک، ٹھیک۔